سرخط مهمترین خبرها: به برق ماندن 3 کشور آسیای مرکزی تحقیق می شود. مقامات روسیه گفتند پتنگیری مهاجران 2 برابر زیاد شده است و هلاکت 3 عضو یک خانواده در صدمه. درود بیننده عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. امروز 26 ژانویه است. وزیر انرژتیک قرقیزستان داستگل بکمرزویف 25 ژانویه در یک نشست خبری گفت سبب‌های بی‌برق ماندن 3 کشور آسیای مرکزی هنوز معلوم نیست و یادآور شد که قرقیزستان، قزاقستان و ازبکستان از نیروی برقی حلقه یگانه انرژتیکی استفاده می‌کنند. حلقه یگانه انرژتیکی با اعتماد است. آنچه رخ داد حادثه غیر عادی است و در تاریخ بار نخست صورت می‌گیرد. در حال حاضر متخصصان 3 کشور در یک جایگی کار می‌کنند و سبب‌های حادثه تحقیق و معین کرده می‌شود. نتیجه تفتیش را نشر خواهیم کرد، اظهار داشت بکمرزویف. روز 25 ژانویه در قرقیزستان و بعضی از مناطق قزاقستان و ازبکستان نیروی برق قطع شد. کاتب مطبوعاتی وزارت انرژتیک و صنعت قرقیزستان مشکل را به حلقه یگانه انرژتیکی وابسته دانست. برق در سراسر آسیای مرکزی خاموش شد. عین زمان در قزاقستان و ازبکستان نیز نیروی برق نیست. قرقیزستان از حلقه یگانه انرژتیکی برآمده انتقال نیروی برق را برقرار می‌کند. واهمه نکنید، همه چیز زیر نظارت است، افزود او. به گزارش رسانه‌ها در مناطق جنوب قزاقستان و شرق ازبکستان نیز نیروی برق قطع شده است. مقامات روسیه میگویند شماره مهاجرانی که در سال 2021 با پتن کار میکنند زیاد شده است. وزارت کارهای داخلی این کشور با نشر گزارش در این باره گفت سال گذشته شهروندان خارجی و افراد بی شهروند 2,221,000 پتن یا اجازتنامه برای کار گرفتند. به گفته مقامات روس این آمار نظر به یک سال پیش قریب 2 برابر زیادتر است. سالانه از تاجیکستان حدود 1 میلیون نفر برای پیدا کردن جای کار به روسیه میروند و اکثرشان پتن میگیرند، ولی شکایت ها از قیمت بودن پتن و مشکل در گرفتن آن زیاد صدا می‌دهد. مهاجران تاجیک میگویند همه سال نرخ پتن یا اجازتنامه برای کار بالا می‌رود و این به جیب آنها ضربه می‌زند. بر اساس قانون‌های روسیه شهروندان خارجی تنها بعد گرفتن پتن حق کار کردن را دارند. برای کار کردن به پتن ممکن است مهاجر اخراج یا دپورت شود. استثناء تنها شهروندان کشورهایی هستند که شامل اتحاد گمرکی می باشند. به این سازمان زیر نفوذ روسیه قرقیزستان، قزاقستان، بلاروس و ارمنستان شامل هستند. در گزارش وزارت امور داخلی روسیه که روز 25 ژانویه پخش شد، همچنین آمار دادن شهروندی روسیه جای داده شده است. بر اساس اطلاع رسمی سال گذشته 735,000 نفر شهروندی روسیه را گرفتند که در قیاس به یک سال پیش 79,000 زیادتر است. صدها شهروندی تاجیکستان همه سال تلاش میکنند شهروندی روسیه را دریافت کنند تا بود و باششان در آن کشور آسان شود. میان تاجیکستان و روسیه نظام 2 شهروندی عمل میکند. یک تحقیق تازه نشان داده است که بیماری‌های سرایتی مقاوم به آنتیبیوتیک‌ها سالانه بیشتر از 1,200,000 نفر را می‌کشند. این گونه بیماری‌های سرایتی که انگیزنده‌هایش باکتری است، به گفته محققان حالا از بیماری نارسایی مسئولیت بدن و ورجه کشنده‌تر شدند. طاهر سفر گزارش می‌دهد. بیماری تیف و یا دامنک یک نوع باکتری مقاوم به آنتیبیوتیک‌ها برمی‌انگیزد در کشورهای در حال رشد مثل پاکستان به یک مشکل بزرگ تبدیل می شود. دامنه سبب تب لرزه و اسهال و حتی مرگ می شود. یک تحقیق در نیروبی نشان داده است که نوع‌های مقاوم به آنتیبیوتیک این بیماری فوق‌العاده زیاد می شوند. نه تنها تیف بلکه دیگر بیماری‌ها هم چنین شدند. تحقیق بین المللی نشان داده است که در سراسر جهان بیشتر از 1,200,000 نفر در نتیجه سرایت بیماری‌های مقاوم به آنتیبیوتیک‌ها می‌فوتند. تخمین می رود که اگر ما راه‌های دیگری نیابیم تا سال 2050 میلیون ها نفر جان می دهند و خسارات اقتصادی 100 تریلیون دلار را تشکیل می دهد. تحقیق در مجله معتبر طبی لنست چاپ شده است و دانشگاه واشنگتن اطلاعات 204 کشور را تحقیق کرده است. در کشورهای فقیر به مثل کشورهای افریقا و آسیای جنوبی بیماری‌های مقاوم به آنتیبیوتیک بیشتر شدند. بسیاری ها هم به بیماری‌های سرایتی راه‌های نفس و خون گرفتار می‌شدند. دانشمندان می‌گویند استفاده نادرست و برزیاد آنتیبیوتیک سبب توانا شدن باکتری‌ها شدند.
масалан одамон ба бемориҳои сироятии вирусӣ гирифтор мешаванд ва ба онҳо солҳост ки антибиотик тавсия медиҳанд. бо гузашти солҳо ин мушкил бисёр сахт шуд ва дар воқеъ дигар ин доруҳо ба бактерияҳо асар намекунанд. созмони ҷаҳонии тандурустӣ мегӯяд 43 антибиотики нав ки чанде пеш барои бактерияи муқовим офарида шуданд барои маҳви онҳо кофӣ нест. пас чӣ бояд кард? антонио сагона ва донишмандони дигар дар ҷаҳон сари табобате бо номи фож кор мекунанд. фожҳо вирусҳое ҳастанд ки махсус бактерияҳоро ҳадаф мегиранд. онҳоро метавон ҳамроҳ бо антибиотикҳо истифода бурд. бактерия ва навъҳои муқовими онҳоро нобуд кард. با وجود تلاش برای یافتن راه‌های درمان، دانشمندان میگویند بهتر است از آنتیبیوتیک‌ها سوء استفاده نشود تا باکتری‌های تواناتر و کشنده‌تر به وجود نیایند. کمیته حالت‌های فوق‌العاده تاجیکستان میگوید در صدمه دو ماشین در راه خوجند مسجد 3 عضو یک عائله به هلاکت رسیدند. حادثه شامگاه 24 ینور در حدود شهرک سیحون ناحیه باوجان غفورов رخ داده است. به گفته منبع سبوگرو ژیگولی که از جانب یک ساکن 36 ساله دهه قزلتپه جماعت دهات اسماعیل ناحیه باوجان غفورов اداره میشد، هنگام حرکت از شهر خوجند به سمت ناحیه مسجد با ماشین تمغه BMW برخورده است. به اطلاع کمیته حالت‌های فوق‌العاده در این حادثه 3 مسافر ماشین ژیگولی به هلاکت رسیدند. هر سه آنها عضو یک خانواده بودند. سبب حادثه معلوم نیست، اما مقامات یک سبب حادثه را بالا بردن سرعت حرکتی یکی از این ماشین‌ها می‌دانند. وزارت تندرستی ازبکستان میگوید از 25 ینور مسافران دیگر وظیفه‌دار نیستند هنگام وارد شوید به این کشور در فرودگاه، ایستگاه راه آهن و گذرگاه‌های مرزی دوباره سنجش کرونا ویروس یا اکسپرس تست سپارند. کمیسیون مخصوص مبارزه با کرونا ویروس در ازبکستان در پی افزایش شمار مبتلایان ویروس دستور داده بود که از 15 ینور همه مسافران هنگام وارد شوید دوباره از سنجش گذرند. این قرار مسافران را هم که در دست نتیجه منفی سنجش کرونا ویروس را داشتند مجبور میکرد تا اکسپرس تست سپارند. به گفته مسئولان وزارت تندرستی ازبکستان، قرار اخیر باعث به میان آمدن نوبت‌پایی‌ها در گذرگاه‌های مرزی و افزایش شکایت مسافران شده است. بخش یک روز تاریخ را همکارم خرامان بقازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 25 ینور را فرا میگیرد. 26 январи соли 1963 дар ҳудуди шаҳри Душанбе, пойтахти Тоҷикистон, фурудгоҳи нави пойтахт ба кор андохта шуд ки имрӯз ҳам аз он ҳазорҳо мусофирон истифода мекунанд. таърихи авиатсияи Тоҷикистон аз солҳои аввали таъсиси ин ҷумҳурии шӯравӣ дар 3 сентябри соли 1924 оғоз меёбад, вақти аввалин ҳавопаймои Ю-13 аз шаҳри Бухоро дар хоки Душанбе фуруд омад. баъд ин дар марказҳои дигар шаҳру минтақаҳои Тоҷикистон ҳам фурудгоҳҳо ифтитоҳ шуд, вале дар солҳои истиқлолияти Тоҷикистон бо сабабҳои зиёд аз ҷумла мушкил дар мудирияти соҳа пурра истифода намешаванд. бар асоси тағйирот ба кодекси оилаи Тоҷикистон аз 26 январи соли 2011 издивоҷи шаҳрвандони ин кишвар бо хориҷиҳо бо маҳдудият рӯбарӯ шуд. дар сурати ақди никоҳ дар Тоҷикистон домоди хориҷии арӯси тоҷик бояд чанд шартро иҷро кунад. ҳадди ақал 1 соли охир дар Тоҷикистон ба сар барад, аҳдномаи никоҳро имзо кунад ва муҳимтар аз ҳама арӯсро бо манзили истиқомати шахсӣ таъмин кунад. мақомот ин шартҳоро талоши ҳимояти ҳуқуқи занони тоҷик меноманд, вале коршиносони байналмилалӣ инро нақзи ҳуқуқ мегӯянд. 26 январи соли 1973 оҳангсоз ва муассиси гурӯҳи мусиқии Авесто Ҷасур Халилов таваллуд шудааст. асарҳои ӯ дар равияҳои замонавии мусиқӣ мисли попу ҷаз эҷод шуда, Авесто яке аз гурӯҳҳои касбии мусиқии собиқадор дар саҳнаи ҳунари тоҷик ба шумор меравад. Ҷасур Халилов ташаббускори ташкили ҷашнвораи мусиқии ҷаз дар Тоҷикистон ва Осиёи марказӣ мебошад. осон ва дастрас хабарҳои навро аз канали телеграми Радиои Озодӣ дастрас кунед. قرب روبل روسی در برابر اسعار ملی سامانه کمی دیگر پست شده، ارزش دلار باشد بی تغییر مانده است. حالا در بانک‌های تاجیکستان 1000 روبل روسی را به 143 سامان و 20 درم عوض می‌کنند. قرب 100 دلار آمریکایی باشد، همچنان به 1130 سامان برابر است.
بیننده گرامی، تشکر که تا آخر برنامه ما را همراهی کردید. خبر و ویدیوهای بیشتر را در سامانه رادیوی آزادی با نشان azadi.org و azadi.mobi پیدا کنید. نوشتن خبر و نظر خود را هم فراموش نسازید. خدا نگهدار.